سائين هينئر شعر آ مان هوت ڳجهار جو پڙدو سنگت ڳوليندي. جي بابا. سائين استاد قربان ڳجهار ته سر ماروي. جي سائين. هاڻ ماروي کي عمر بادشاهه کڻي ڪوٽ ۾ بند ڪيو آ. هاڻ جي. ماروي عمر کي چوي پئي ادا عمر تون ڪتي جي ڪري وين. تون ڪتي جي ڪري وين. مارو منهنجا مال جاهن. تون ڪتي جي ڪري وين مارو منهنجا مال جاهن. مال جاهن. چويس. ڪتي جي ڦٽي ڇٽي اها ڪري وين ها. بچي. اڃا بچي ها. چويس ٿي ادا عمر تون لوڌ ڪري وين مارو منهنجا ماندا هن. بچي. چويس ٿي ادا عمر تون گرڻ ڪري وين مارو منهنجا اتي سانگا هن. بچي سائين. نه بچي. ڪتي جو کائڻ پيئڻ. ڪتي جي بچي. ڪتي جي. ڪتي جو بهڻ هلڻ. بچي. ڪتي جي جٺ. بچي. ڪتي جي ڪري وين. اڃا چئو ادا. ادا عمر تون ڪتي جي ڪري وين مارو مال جاهن. تون ڪتي جي ڦٽي ڪري وين. بچي. ڦٽي مارو ڪري وين. مال جاهن. مارو منهنجا مال جاهن. مارو منهنجا مال جاهن. تون زوري ڪري وين. مري. مري. مري مري مري. واهه. سائين سر ماروي. جي. هاڻ ماروي کي عمر بادشاهه بند ڪيو آ شادي جي اميد لاء کڻي آيو اٿس. جي. هاڻ ماروي کي عمر بادشاهه به چوي تون مائٽ پنهنجا عزيز عزيز به ڪري آيو ته ڪير به ڪونهي تنهنجو گهورو. جي. هاڻ ماروي جو عمر سان جواب آهي ادا عمر تون ڪتي جي ڪري وين مارو مال جاهن. ادا عمر تون زوري ڪري وين. ادا هي ڪتا آور زوري ڪر ماڻهو کي کائي ويا. ادا عمر تون زوري ڪري وين مارو منهنجا هتي گهورا هن مال the گهور پدا هي مال وڃائجي گئي ادا the گهور پ ڪرون. واهه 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 استاد واهه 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 ڀلي ڳالهه ڀلي ڳالهه. واهه سائين واهه.